السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد زاہد، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل بہادر پوری نواب۔ میرے چینل کوں سبسکرائب کر گھنو تاکہ میری آوݨ والی ہر ویڈیو تساں جلد توں جلد ݙیکھ سڳو۔ میں پہلے انہاں بھراواں دا شکر ادا کرینداں جیڑھے بھرا میرے چینل کوں سپورٹ ݙیندے پن تے میرے چینل کوں سبسکرائب کریندے پن۔ میں انہاں دا احسان نہیں بھلا سڳدا۔ میکوں امید کائنا ہئی کہ میں اے کم کر سڳساں، لیکن اللہ دا فضل و کرم ہے میرے نال تے اللہ تعالیٰ میکوں توفیق ݙیندے پن تے میں اے کم کریندا ہی رہساں۔ تے اڄ تساں میرے نال ݙیہدے پئے وے عجیب شے پئی ہے۔ اے دیہات دا مشہور میوہ ہے، اے دیہات دی خوراک ہے۔ اینکوں دیہات دے اکثر بندے سردیاں اچ استعمال کریندن۔ اے تہاکوں چینی نظردی پئی ہے، اے مونگپھلی ہے، اے ڳری ہے تے اے تل ہن۔ اڄ میں انہیں کوں تیار کرݨ ویندا پیاں تے تساں بھرا میری ویڈیو کوں پورا ݙیکھسو، میری ویڈیو کوں پورا واچ کریسو تے ول اڳاں ونڄ تے کم شروع کرینداں۔ جی ویور، تساں ݙیہدے پئے وے میں پکاوݨ والی جاہ تے آ ڳیاں تے میں ہاف ہاف کر تے کجھ سامان پیساں تے پہلے میں بھا ٻلینداں۔ ساݙے گھر گیس لڳیا ہویا ہے کیونکہ ساݙا گھر جیڑھا ہے او شہر اچ ہے تے دیہات وی ساݙے نال ہے، اتھوں 1-2 کلومیٹر دا فاصلہ ہے۔ پہلے میں ہاف گلاس پاݨی سٹ گھننا۔ جے تک ساݙا پاݨی گرم کائنا تھیسی، او تک اساں ایندے وچ چینی کائنا پیسوں۔ سٹاپ۔ میݙا اے پاݨی ہݨ گرم تھی چکے تے میں ہݨ ایندے وچ چینی پینداں۔ ݙیہدے پئے وے کہ اے میں چینی سٹ چکیاں پاݨی دے وچ تے اے ہݨ شیرہ بݨدا پئے۔ 1-2 منٹ توں بعد اے شیرہ تیار تھی ویسی تے ول اساں ایندے وچ تل پیسوں۔ جی ویور، تساں ݙیکھ چکے ہو کہ میݙا شیرہ بالکل تیار تھی ڳئے تے ہݨ میں ایندے وچ سامان پینداں۔ پہلے نمبر تے میں ایندے وچ تل پینداں۔ اے تل میں ہݨ پا گھدے تے انہاں توں بعد میں ہݨ میوے پیندا پیاں۔ ویور، تساں ݙیہدے پئے وے کہ میݙی کڑاہی ٻہوں خوبصورت لڳدی پئی ہے۔ ایندے وچ بادام، مونگ پھلی۔ تساں تھوڑا جیہاں کڑاہی the view ݙیکھ گھنو کہ کڑاہی کیویں ہے۔ اے 2 منٹ بعد اے شیرہ بالکل ختم تھی ویسی تے ول اساں اینکوں لہا کے ایندے علیحدہ ٹرے دے وچ پیسوں۔ جی ویور، تساں ݙیہدے پئے وے کہ میں ہݨ اینکوں برتن وچ پیندا پیاں۔ اینکوں برتن وچ پاوݨ توں پہلے ایں برتن وچ گھیو مارݨا پوندے، جیکوں اساں اردو وچ گھی آہدے ہیں۔ ایں وجہ توں اگر گھی نہ مارو تاں اے صحیح پٹیندے نئیں، ڄم ویندن تلے۔ اے ساݙی ریسپی تیار تھی ڳئی ہے۔ تے اگر ساݙی ریسپی تہاکوں پسند آئی ہے تے میرے چینل کوں سبسکرائب کریسو تے میری ویڈیو کوں لائک کریسو تے اے وی کمنٹ ضرور ݙسیسو کہ ایکوں تساں کیا آہدے وے تے اے کینکوں کینکوں پسند ہے۔ جینکوں پسند ہے او کمنٹ ݙسیسی تے اے وی ݙسیسو کہ تساں ایکوں کیا آہدے وے۔ اساں اپݨی سرائیکی زبان وچ ایکوں تل آہدے سے۔ میری ویڈیو امید کرینداں کہ تساں سارے بھراویں کوں پسند آئی ہوسی تے میرے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ میں امید کرینداں کہ تساں بھرا میرے ساتھ ݙیندے رہسو، جیویں اڄ تک ݙیندے آئے وے تے مزید وی ݙیسو۔ تے میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ول ملسوں اڳلی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔